فالله يحييكم يا الاجانب اللي جيتم من خارج جده. والشيء الثاني فالله يبارك لك يا المعرس ويجعل الزواج الهنا والسعادة. سالكم معونكم من عندنا تشوف عيون 7400 منها كثير تستاهلون، منها شوي مكثروها ونحتاج بشكل جاهزين. ما نقص عليكم عموه فجر والسلام. اما من ناحية العشاء الربع قد عزموكم القابلة، وانا عزمت مثل مرة بعدها بيوم. الغداء اليوم الثاني انا خدام للحاضرين، اغديكم اليوم الثاني. البغلات عندي عواني اخواني بني عم. الغداء ثاني يوم عندي، لا للمعرس ولا للمسلمين ولا لمن حضر ولا من خارج المنطقة ولا الربع اللي معي. والصلاة على محمد. قولوا لا اله الا الله، صلوا على النبي. صلوا على النبي خلنا نخلص. شوف تبعتلو. اول شيء فالله يبارك لكم، وانتم ذا الهادي المطالين تستاهلون العلم الغالي. خوالكم اللي حاضرين من المهدي بن محمد وسالم بن محمد ابن العوراء غايب منهم، والباقي اللي تشوفون بقيهم 120,000 يدعون لكم، وما جاكم حلالكم وما بقي عندنا بحلالكم. والله يبارك لكم ويعيننا ويعينكم من عندكم من عنده وسلامتكم. صلوا على النبي. لفتنا مع الربع على 3000 من عند الابوين. صلوا على النبي. العزمي قد سمعتوه وقفتنا مع الربع وهي في الرياض. صلوا على النبي. لفتنا مع الربع 2000 ريال. صلوا على النبي. اول شيء مرحبا ومسنا اعداد السيد حب الرفاقه واقلاعهم. مع الربع 500. صلوا على النبي. الحمد لله على هذه ناس قوم الجياد، ولو نعطيكم ما اعطيناكم ولا عاوناكم ولا قمنا معكم، والله لا هم عاوننا ولا هم قدروا لكم. والله العظيم الحلوين مع النعم ونخالتهم 2000 ريال، وانها كثير تستاهلون، وانها شوي يجملها ويكثرها الغلا والمقدريه والمعزه. والله لا يبي والله لا يبي عاودنا ولا هيكم بمكة. أو يا سلامتكم. صلوا على النبي. ريال 5000 صلوا على النبي. الله يعينكم. الله يعينكم. شوية راح تصل. ابو العمار عزكم عز ما يهان. معنا كوافي. طيب كله حضرت حياكم الله، ما من طرف عشاء قابله وقدوا عليكم كلكم يا اهل جده. والله يا بعض من غير رحله علشان يحضر وعلشان يتعشى عندكم، اما من اللي غيرها يقولون الربع تحرم عليهم لا المرة ولا انا وياكم الحقيقة يا ابو عبد الهادي. حرمت المصفوطه مو يحرم منها. الله يطول عمرك يعني فيك بجنه. والله انا وديت المسلمين. مرة العشاء عندكم قابله كلكم اللي حضر منكم واللي يغيب. مرحبا ومسهلا. مرحبا. من استراحة من ابويل. عشان استراحتنا هنا جنبنا. جنبكم.